یو فون والے کوں دعا وی کریندے ہیں۔ انہیں جیڑھا ساݙے علاقے دے وچ نیٹ ورک بݨا ݙتے نا، تے ݙو ݙو ݙیہاڑے اساݙی ویڈیو اپلوڈ نہیں تھیندی۔ اساں ویسے وی یوٹیوب کنے چھٹی کرݨ آلے ہوں، کیونکہ اساں یوٹیوب تے کم نہیں کرݨا ہݨ، بس تھک ڳئے ہیں۔ السلام علیکم، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اساں وی الحمدللہ ٹھیک ہیں۔ تے اساں گبول ولاگز ڈی جی کے توں ڳالھ کریندے ہیں۔ اڄ نویں گفتگو دے انداز نال اساں اپݨے یوٹیوب والے نال ویندے ہیں اور فیس بک پیج تے جتنا وی دوست ساکوں فالو کیتی پئن، اساں انہاں دا وی شکر ادا کریندے ہیں۔ تے ݙوجھے نمبر تے رہی ڳالھ ہے کہ یو فون والے کوں دعا وی کریندے ہیں۔ انہیں جیڑھا ساݙے علاقے دے وچ نیٹ ورک بݨا ݙتے نا، تے ݙو ݙو ݙیہاڑے اساݙی ویڈیو اپلوڈ نہیں تھیندی۔ تے انہیں کوں آہدے ہیں یو فون والے کوں یا چھٹی کروں۔ اساݙا ارادہ ایویں وے کہ سارے دوست اساکوں مشورہ ݙیو، کیڑھی سم یوز کروں۔ یو فون کنے تے ڳئے ہیں تھک۔ چوٹی دے وچ ناکارہ توں ناکارہ یو فون تھی چکے۔ اور ایں گفتگو دے نال اساں اپݨے دوستیں نال، اپݨے پیارے یوٹیوب والے بھراویں نال گفتگو کریندے ہاسے۔ اور ݙوجھی ڳالھ اساں اے ݙساؤں کہ اساں ویسے وی یوٹیوب کنے چھٹی کرݨ آلے ہوں، کیونکہ اساں یوٹیوب تے کم نہیں کرݨا ہݨ، بس تھک ڳئے ہیں۔ اور تھک اپݨی وجہ کنے ڳئے ہیں، کیونکہ نہ کوئی ویوز، نہ کوئی نیوز۔ نیوز اساں آ ویندوں، ویوز کوئی کائنی۔ محنت مار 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 تھک ڳئے ہیں۔ اساکوں اے وی مشورہ ݙیسو۔ اساݙا تے دل بالکل یوٹیوب چینل کنے تھک ڳئے۔ پہلے یو فون والے اساکوں تھکائے، ہݨ یوٹیوب والے اساکوں تھکائے۔ کیونکہ اساں ویڈیو بݨا بݨا تھک ڳئے ہیں تے یوٹیوب تے کوئی ویوز نہیں ودھیا۔ تے اساں اڄ اپݨی چوٹی زرین اچ ٻہہ کے اے گفتگو کیتی ہے۔ تہاکوں پتہ ہے میں زیادہ وقت سروں نمی گھندا، 3 کنے 4 منٹ دی ویڈیو بݨیندا ہونداں۔ اور اوں ویڈیو کوں کوئی وی نہیں ݙیہدا۔ 40 ویوز، 50 ویوز، 100 ویوز، 60 ویوز، ماشاءاللہ میکوں دریہن۔ اساں ایں ڳالھ کوں مکیندے ہیں۔ سب کنے پہلے اللہ تعالیٰ اپݨی حفظ و امان رکھے، اپݨا خیال رکھیا کرو۔ زندگی ہے قیمتی ہے، زندگی ہے ہک اللہ دا ݙتا ہویا تحفہ ہے، اونکوں چنڳے کمیں اچ استعمال کرو۔ ٻہوں سارا اپݨا خیال رکھیا کرو۔ اساں منگدے ہیں اجازت۔ اللہ نگہبان۔